السلام عليكم امهات كدايرين. اذا اليوم غنشوفوا فيديو جديد من سلسله كيفاش تهضر مع ولدك اولا بنتك باللغه الفرنسيه. غنشوفوا بزاف ديال الجمل اللي كنستعملوها في حياتنا اليوميه مع وليداتنا، وفي الاخر واحد الديالوج، واحد المحادثه هاد المره بين والابن ديالها. اذا نبداو. اول حاجه كيجي وليدنا ولا بنتنا من المدرسه غنسولو كيفاش دوزتي النهار، شنو تعلمتي، انسي دو سويت. اذا كومون سيتي تا جورني على ليكول. Comment c'était ta journée à l'école؟ كيفاش دوزتي نهارك ولا كيفاش كان نهارك في المدرسة؟ كيفاش كان نهارك في المدرسة؟ Comment tu as passé ta journée à l'école؟ Comment tu as passé ta journée à l'école؟ كيفاش دوزتي نهارك في المدرسة؟ Qu'est-ce que tu as appris à l'école؟ Qu'est-ce que tu as appris à l'école؟ شنو تعلمتي في المدرسة؟ Tu étais sage؟ Tu étais sage؟ يعني واش درتي عقلك، يعني بحال هكا، واش زعما بقيتي درتي عقلك في المدرسه. دابا غنشوفوا لي ماتيغ اللي كيقراو وليداتنا في المدرسه باش عاد نكملوا الجمل. عندنا لو فرونسي، العرب، لونجلي. فرونسي هو اللغه الفرنسيه، العرب العربيه، لونجلي الانجليزيه. ليستوار هي التاريخ، لا جيوغرافي هي الجغرافيا، ولا ممكن نقول ليها غير لا جيو. L'éducation à la citoyenneté. L'éducation à la citoyenneté هي التربية على المواطنة. Les maths ou bien les mathématiques هما الرياضيات. Éducation islamique التربية إسلامية. Éducation physique التربية بدنية. Art plastique هو الفنون التشكيلية. La physique هي الفيزياء، ولا chimie هي الكيمياء. ou les sciences de la vie et de la terre. les sciences de la vie et de la terre هما العلوم الحياة والأرض SVT. دابا هاد الجمل وليداتنا هما اللي غيستعملوهم معانا. j'ai eu une bonne note. j'ai eu une bonne note حصلت على نقطة مزيانة. j'ai eu la première note. j'ai eu la première note حصلت على النقطة الأولى. j'ai eu la première note en maths. j'ai eu la première note en maths حصلت على النقطة الأولى في الرياضيات. ويمكن لي en maths نبدلها en arabe, en français. d'accord. j'ai bien lu le texte. j'ai bien lu le texte قريت مزيان النص. j'étais sage à l'école. j'étais sage à l'école يعني بقيت بعقلي، كنت بعقلي في المدرسة. je n'ai pas fait de bêtises. je n'ai pas fait de bêtises ما درتش البسالة. la maîtresse m'a dit bravo. la maîtresse m'a dit bravo. المعلمة قالت لي bravo. toute la classe a applaudi quand j'avais répondu à une question. toute la classe a applaudi quand j'avais répondu à une question. القسم كامل صفق ليا من جاوبت على واحد السؤال. دابا سالينا من داكشي زوين، نشوفوا شويه الشكاوي. زعما وليداتنا يجيو يتشكاو علينا. مثلا غايقول لك سامي ما فرابي. انا اختاريت سامي حيت السميه سهله. سامي ما فرابي معناتها سامي ضربني. ممكن ان تبدل بطبيعه الحال السميه. il m'a tapé. il m'a tapé ضربني، هو ضربني. ممكن بلاصه هو تكون هي ال، ولا ممكن تكون شي سميه. je me suis cogné la tête contre le mur. je me suis cogné la tête contre le mur معناتها زدحت راسي مع الحيط. elle m'a crié dessus. elle m'a crié dessus معناتها هي غوتات عليا. هي غوتات عليا بطبيعه الحال. يا اما نقدروا نقولوا il m'a crié dessus، ولا نقدروا نقولوا شي سميه على حسب شنو بغيت نقول. elle m'a grondé. elle m'a grondé هي معناتها غوتات عليا، خاصمت عليا. علي a volé mon stylo. انا اختاريت علي حيت السميه هي سهله. علي a volé mon stylo يعني علي شفر ليا الستيلو ديالي. j'ai perdu ma trousse. j'ai perdu ma trousse ضيعت لا تروس ديالي يعني المقلمه ديالي. j'ai oublié mon cahier à l'école. j'ai oublié mon cahier à l'école معناتها نسيت الكتاب ديالي في المدرسه. ولا ممكن هو يقول لا ميتريس ديالو الا نسى مثلا الليفر ديالو ولا شي حاجه في الدار، غيقول جي اوبليي مون ليفر شي موا. ولا بلاصه شي موا ممكن يقول على ميزون، يعني ممكن انه يقول جي اوبليي مون ليفر شي موا، ولا جي اوبليي مون ليفر على ميزون. يقول على ميتريس ولا جو سوي ديزولي يعني سمحي لي. ولا يقدر يقول هذه معناتها نسيت الليفر ديالي في الدار، في دارنا عندنا في الدار. ولا je n'ai pas apporté le manuel. je n'ai pas apporté le manuel معناتها ما جبتش معايا المطبوع.
je suis désolé أنا متأسف je n'ai pas apporté le manuel je suis désolé دابا غادي نعاود شي جمل باش نهضروا مع وليداتنا tu as des devoirs معناتها واش عندك واجبات tu dois faire tes devoirs tout seul خاصك دير الواجبات ديالك بوحدك tu dois faire tes devoirs toute seule إلا كانت بنيته toute seule كان وليد tout seul si tu n'as pas compris quelque chose dis-le-moi je peux t'aider si tu n'as pas compris quelque chose dis-le-moi je peux t'aider si tu n'as pas compris quelque chose إلا ما فهمتيش شي حاجة dis-le-moi قولها ليا je peux t'aider نقدر نعاونك ne cours pas si vite tu vas tomber ne cours pas si vite tu vas tomber ne cours pas si vite tu vas tomber ما تجريش بجهد غادي تطيح ne monte pas sur la chaise tu vas tomber ne monte pas sur la chaise tu vas tomber ما تطلعش فوق الكرسي غادي تطيح ne joue pas avec les assiettes tu vas les casser ne joue pas avec les assiettes tu vas les casser ما تلعبش بالطباسل غادي تهرسهم ne crie pas si fort ton frère dort ne crie pas si fort ton frère dort ما تصوتش بالجهد خوك ناعس ne crie pas si fort tu vas réveiller ton frère ne crie pas si fort tu vas réveiller ton frère ما تغوتش بالجهد غادي تفيق خوك وإلا كانت اختو غادي تقول ta sœur d'accord يعني ne crie pas si fort tu vas réveiller ta sœur مثلا داير كنتي قلتي ليه غادي طرا شي حاجه وطرات وبغيتي تقول ليه راه قلتها لك يمكن لك انك تقولي ليه je te l'avais déjà dit je te l'avais déjà dit je te l'avais déjà dit قلتها لك من قبل ولا je te l'ai dit je te l'ai dit je te l'ai dit je te l'ai dit قلتها لك هنا الفرق بيناتهم غير هذا في لو بلوس كو بارفي وهذا في لو باسي كومبوزي. الا زعما بغيتو تعمقوا في اللغه الفرنسيه كاينين دروس ديال هادشي ديال لا كونجوغاسيون سينو هاد لي فراز يعني جاهزين ممكن تستعملوهم. الا بغيتي تقول ليه هادي معناتها قلتها لك هادي je t'avais déjà prévenu je t'avais déjà prévenu معناتها راه حضرتك من قبل حضرتك هادي قلتها لك وهادي حضرتك. ولا بطبيعه الحال je t'ai prévenu je t'ai prévenu يعني حضرتك. بطبيعه الحال نفس الفرق بيناتهم هو في لو طون ديال لا كونجوغاسيون ديال لو فيرب. هنايا prévenir وهنايا لو فيرب dire داكوغ. اذا هنا بالنسبه لي غوبا دو لا جورني يعني الوجبات اللي كيكونوا عندنا في النهار باش نشوفوا شي جمل. عندنا لو بوتي ديجوني هو الفطور، لو ديجوني هو الغدا، لو غوتي هو اللي كنقولوا ليه حنايا كاسكروت ولكن اون فيت كاسكروت هو هاد الوجبات اللي كتشوفوا هنايا في الصوره. هذا الساندويتش بحال هكا ولا هذا هما اللي كنسميوه حنايا هو اللي سميتو كاسكروت داكوغ. وهو الكاسكروت اللي عندنا حنا هو لو غوتي. وعاد كاين لو ديني هو العشاء. دابا هنايا غادي هاد الجمله الاولى شنو معنيتها؟ الي ا تابل لو ديني بري. يلا الطابله بحال اللي كنقولوا حنا يلا الطابله العشاء راه واجد. العشاء راه واجد يعني باش كنقول للولد ولا البنيه يسير يمشي يجلس في الطابله حيت العشاء واجد باش يتعشى. اولا بلاصه العشاء ممكن نبدل يعني نقول الي ا تابل le petit déjeuner est prêt ou aller à table le déjeuner est prêt ainsi de suite d'accord. La phrase الثانيه lave tes mains avant de manger. lave tes mains avant de manger غسل يديك قبل ما تاكل. وممكن نقولها بطريقه اخرى tu dois laver tes mains avant de manger. tu dois laver tes mains avant de manger خاصك تغسل يديك قبل ما تاكل. الجمله اللي موراها j'ai préparé ton plat préféré. j'ai préparé ton plat préféré معناتها وجدت الطبق المفضل ديالك. راني وجدت الطبق المفضل ديالك. tu as faim واش فيك الجوع. tu dois te coucher tôt خاصك تنعس بكري. c'est l'heure d'aller au lit هذا هو الوقت باش تمشي للفراش ديالك. allez au lit يلا الى السرير. mets ton pyjama
mets ton pyjama يعني لبس البيجامة ديالك. arrête de faire des chichis. arrête de faire des chichis معنيتها بركة ما دير عليا الفشوش ديالك ولا بركة ما تفشش عليا بركة ما تبعكك عليا. finis ton assiette et arrête de faire la fine bouche. Ce plat est délicieux. finis ton assiette et arrête de faire la fine bouche. Ce plat est délicieux. شنو معنيتها؟ finis ton assiette هي كمل التبصيل ديالك et arrête de faire la fine bouche. شنو معنيت faire la fine bouche؟ تنقولوا هادشي واحد شي وليد صغير مثلا اللي كيكون يعني صعيب باش ياكل يعني ما كتعجبو حتى شي حاجه كنقولوا بانه il fait la fine bouche يعني ما كياكل حتى شي حاجه ما كتعجبو يعني كيعجبو مثلا غير الشوكولا ولا شي حاجه بحال هكا. ممكن انني الا ما كملش الطبق ديالو غنقول ليه فيني طون اسيت كمل التبصيل ديالك et arrête de faire la fine bouche. Ce plat est délicieux. هاد الطبق راه لذيذ. Ce plat est délicieux. Si tu finis ton assiette, je te donnerai un bonbon. Si tu finis ton assiette, je te donnerai un bonbon. إلا كملتي التبصيل ديالك غنعطيك حلوة. Tu as fini ton plat. Bravo. Tu vas devenir fort comme Badr Hari. شنو معنيتها؟ الولد ديالي ولا البنت الولد ديالي خصوصا هنا الولد ديالي كمل الطبق ديالو قلت ليه كملتي الطبق ديالك برافو. tu vas devenir fort comme بدر هاري غادي تولي صحيح بحال بدر هاري ولا يمكن لك تبدل الشخصيه اللي كتعجبو هو. وبالنسبه للبنيته ممكن انني نقول لها tu as fini ton plat كملتي الطبق ديالك برافو عليك. tes cheveux vont pousser rapidement. شعرك غادي يطول بالزربه. ممكن هي موتيفاسيون باش ياكلوا. دابا هاد لي فراس كنستعملوهم مع الوليد ولا البنيته باش كيبغيو ينعسوا. tu veux que je te lise une histoire. tu veux que je te lise une histoire. واش بغيتي نقرا لك قصه. couvre-toi bien. il fait froid. couvre-toi bien. il fait froid. يعني تغطى مزيان راه البرد. bonne nuit et fais des beaux rêves. bonne nuit et fais des beaux rêves. تصبح على خير واحلام سعيده. دابا نشوفوا واحد ديالوغ ما بين لو فيس الابن ولا مامون الام وغيكون واحد الريبليك ديال يعني لا في ولكن غير صغيور. يلا نبداو. الابن جا من المدرسه. مامون جو سوي لا. مامون جو سوي لا. ماما انا هنا. salut comment c'était ta journée à l'école. salut comment c'était ta journée à l'école. سلام كي كان نهارك في المدرسه. j'ai eu la première note en maths et j'ai bien lu le texte. j'ai eu la première note en maths et j'ai bien lu le texte. حصلت على النقطه الاولى في الرياضيات وقريت مزيان التكست. bravo je suis fière de toi mon petit héros. bravo je suis fière de toi mon petit héros. bravo انا فخوره بك يا بطلي الصغير. tu as faim. tu as faim. واش فيك الجوع. oui j'ai trop faim. فيا جوع بزاف. oui j'ai trop faim. j'ai partagé mon gâteau avec mon ami. j'ai partagé mon gâteau avec mon ami. شاركت الحلوى ديالي مع الصديق ديالي. très bien. bravo زعما مزيان جدا. devine ce que j'ai préparé. devine ce que j'ai préparé. معنيتها احضر ماشي احضر يعني اللي كنقول بالدارجه قلع شنو وجدت. قلع شنو وجدت يعني احضر باللغه العربيه. je ne sais pas une pizza. ما عرفتش. pizza je ne sais pas une pizza. non j'ai préparé les lasagnes. ton plat préféré. non j'ai préparé les lasagnes. ton plat préféré. non j'ai préparé les lasagnes. ton plat préféré. لا حضرت لي لازاني لو بلا يعني زعما الوجبه ديالك المفضله. سوبر قال لها رائع. موراها داز زعما كلا قال لها جي فيني مون بلا. j'ai fini mon plat. كملت الطبق ديالي. je peux avoir une barre de chocolat. j'ai fini mon plat. je peux avoir une barre de chocolat. كملت الطبق ديالي. واش يمكن لي نحصل على
اللي طرف ديال الشوكولا باغ هو داك الطرف اللي تيكون طويل. Oui, tu l'as bien mérité. Oui, tu l'as bien mérité. يعني استحقيتيها. راك استحقيتيها حيت كمل لو بلا ديالو. غتجي اختو غتقول لي je n'ai pas aimé ce plat. ما عجبنيش هاد لو بلا. Je n'ai pas aimé ce plat. Je veux du chocolat moi aussi. بغيت انا الشكلاط. Je veux du chocolat moi aussi. La maman ديالها غتقول لها arrête de faire la fine bouche. Ce plat est délicieux. Arrête de faire la fine bouche. Ce plat est délicieux. شرحنا شنو هي la fine bouche. Ce plat est délicieux. Si tu veux du chocolat, il a بغيتي الشكلاط, tu dois finir ton plat. Si tu veux du chocolat, tu dois finir ton plat. Il a بغيتي الشكلاط خاصك تكملي الطبق ديالك. دابا عاوتاني نشوفوا الجزء الثاني من الديالوج. Tu as des devoirs. Tu as des devoirs. قالت لي واش عندك زعما واجبات. Oui, j'ai un exercice de maths. Oui, j'ai un exercice de maths. عندي تمرين ديال الرياضيات. Si tu n'as pas compris quelque chose, dis-le-moi, je peux t'aider. Si tu n'as pas compris quelque chose, dis-le-moi, je peux t'aider. إلا ما فهمتيش شي حاجة قولها لي نقدر نعاونك. D'accord, قال لها Maman, j'ai pas compris cette opération. Maman, j'ai pas compris cette opération. هي normalement je n'ai pas compris cette opération, لكن في اللغة كنقدروا نقولوا j'ai pas. يعني كتقال ما كنقولوش ديك نو. Maman, j'ai pas compris cette opération. ما فهمتش ماما ما فهمتش هاد العملية. Fais-moi voir. وريني. Fais-moi voir يا وريني. Alors, إذن ça هادشي c'est une suite d'opérations. هي مجموعة العمليات suite d'opérations. Tu dois toujours commencer par la division. خاصك دائما تبدا بلا division هي القسمة et la multiplication والضرب. Puis موراها tu passes aux autres opérations. كتدوز من بعدا كتدوز العمليات الأخرين. نعاود نقرا. Fais-moi voir. Alors, ça, c'est une suite d'opérations. Tu dois toujours commencer par la division et la multiplication, puis tu passes aux autres opérations. Le fils, l'ibn. Alors ici, j'ai 2 plus 4 fois 5. إذا هنا عندي 2 زائد 4 في 5. Je dois commencer par 4 fois 5. C'est ça, maman? خاصني نبدا ب 4 في 5. هكا ماما؟ نعاود نقرا. Alors ici, j'ai 2 plus 4 fois 5. Je dois commencer par 4 fois 5. C'est ça, maman? Exactement. تماما. Exactement. Alors, 4 fois 5, c'est 20. Et 2 plus 20 est égal à 22. Alors, 4 fois 5, c'est 20. Et 2 plus 20 est égal à 22. إذا 4 في 5 هي 20. وجوج زائد 20 تساوي 22. Bravo, tu es le meilleur. يعني برافو انت الافضل. اذا هذا هو الفيديو ديال اليوم. كنتمنى انكم تكونوا استفدتوا. والى عندكم كيف ما كنقول لكم دائما الا عندكم شي جمله تستعملوها مع وليداتكم بغيتو تعرفوها بالفرنسي خليوها لي في لي كومونتير. ولا عجبكم الفيديو ما تنساوش تابوناو تفعلوا الجرس باش يوصلوكم الفيديوهات الجداد وتبارطاجيو الفيديو باش يوصل لكاع الامهات اللي محتاجينه. او ريفوار.